السلام عليكم، مرحبا بكم في نوفال فيديو تاع جينيتيك. اليوم ان شاء الله راح نديرو لا كروماتين. دونك لا كروماتين شنو هي لا كروماتين؟ لا كروماتين سي ماشي غير لا دي ان. دونك لا كروماتين مع لي بروتيين لي نعرفوهم بزاف سي لي زيستول. D'accord, plus les protéines de charbon. Ok, donc imaginez-vous un ADN de 2 mètres qui fait راح يدخل داخل un noyau des micromètres. Imaginez-vous, donc il va associer à des protéines اللي يعاونوه في la condensation ou في l'organisation ديالو باش يولي هذاك الحجم الصغير. Donc, l'organisation dynamique de la structure chromatidienne influence selon les fonctions. Donc, selon la fonction, l'organisation هتتبدل. عندنا كي تكون عندنا replication donc نستحقوا l'ADN يكون يتفتح شوية. إذا استحقينا زعما une division donc les chromosomes ils vont se condenser plus en plus, etc. Donc, le nucléosome c'est l'unité fondamentale de la chromatine. Donc هي الوحدة البنائية تاع la chromatine. Donc un ensemble de nucléosomes il va constituer la chromatine. Donc un nucléosome qu'est-ce que ça veut dire? Un nucléosome on va le voir en détail وشنو هو كيفاش يتكون. Donc هو يتكون من ADN plus des histones. هو هذاك l'ADN plus des histones عندنا nombre de nucléosomes vont se répartir يتستفوا ويشكلوا لنا un nucléofilament. Le nucléofilament il va se condenser de deux formes différentes ou يكون لنا un chromosome. Voilà. Donc la chromatine عندها زوج انواع. عندنا لا اوكروماتين وعندنا ليتيروكروماتين. لا اوكروماتين راح تكون في لو سونتر تاع لو نوايو في لو سونتر تاع النوايو entre les ondes d'hétérochromatine. هنايا لا بارتي اللي راني مدايرتها بالاورانج في الديسان هي لو اوكروماتين والاخرى سي ليتيروكروماتين. فوالا. Donc il y a la périphérie. On va regarder la structure elle est peu condensée parce que علاش كي تكون هي اللي تصالها la traduction. Donc كي تصالها la transcription. Donc كي تصالها la transcription قلت لكم elle est accessible aux ADN polymérase. Donc هي اللي تصالها transcription. Donc automatiquement ما راح تكون condensée بزاف باش تسهل على غيان بوليميراز انه يجوز وانه يدير لا ترانسكريبسيون فاسيلمون. باغ كونط ليتيروكروماتين راح تكون تري كوندونسي وما تشونجاش. الاخرى تكون كوندونسي من بعد تولي بو اكسيتيرا مي بصح ما تكون تري كوندونسي كيما ليتيرو والاخرى ما راحش تتغير كامل باسكو ما راحش ترى لها ترانسكريبسيون. فوالا. وفي ليتيروكروماتين عندنا زوج انواع. عندنا constitutive وعندنا facultative. Donc constitutive عندها لي جين يكونوا قلال يعني لي سيكونس ريبيتي اللي حيكونوا كتر. وقلنا لي سيكونس ريبيتي جينيرالمون ما نلقاوش فيهم دي جين اللي يعطونا دي بروتيين. عندنا لي inactive de façon irréversible. معناتها inactive c'est bon pour à la vie à la mort. ومن بعد نلقاوها بزاف لي centromères et les télomères. Replique tardivement. Donc qui sera la replication de l'ADN. Donc qui سحقوا زعما division cellulaire نسحقوا يخي double باش l'ADN ديالنا il va باش يدوبلا. Donc هي اخر واحد اللي تصالو la replication. Facultative elle est inactive de façon réversible. Donc فهمكم كيفاش elle va se transformer chromatine كي نسحقوها. Bon في الكروموزوم اكس. دونك هنا في لو ديابو غلط لو بروف دارو في كونستيتوتاتيف. دونك هنايا ديروها فاكولتاتيف. دونك نفهمكم علاش. دونك اذا هضرتوا مع البروف ولا قولوا له بلي غلطت في هذه. في الكروموزوم اكس على بالنا بلي لا فام عندها دو زيكس اي لو المال عنده اكس واي مال اي فام. دونك في المال هذا الاكس ديالو يخدم الي اكتيف نورمال باسكو عنده اكس واحد. باغ كونط عند لا فام عندها دو اكس. دونك واحد الي اكتيف et l'autre n'est pas actif, il est inactif. D'accord.
ني با اكتيف دونك واحد فيهم اللي يخدم داكوغ. هذه تشدوها في راسكم باسكو علاش من بعدا في كاين لحقوا لي مالادي في لي مالادي حتلقاو باللي كاين دي مالادي يبانوا عند اللي يكونوا مربوطين بلو كروموزوم اكس دونك لو مال راح يبانوا فيه كتر يعني الريسك راح يزيد عنده كتر. باغ كونطخ عند لا فام عندها بوسيبيليتي انها ما يبانش فيها المرض باسكو يقدر هذاك الاكتيف يولي اناكتيف والاناكتيف يولي اكتيف فوالا. دونك هنشوفوا لو نيكليوزوم. وشنو هو لو نيكليوزوم؟ دونك كيما راح يكون مرسومه في هاد الصويره. دونك او سونتر ديالو راح يكون متكون بديزيستون داكوغ ديزيستون اوكتومير ديزيستون. اوكتامير سي اوك شوفوا عليها اوكت سي 8 اون رومان. شو هذوك لي شيفر هذوك اللي درناهم اون فيزيك في الباك. دونك اوكت سي 8 داكوغ. دونك شوفوا كيفاش راهي تتفورما. دوك نوري لكم ان ديسان بلو سامبليفي على هاديه مي المهم شوفوا لي على لي زيدي هادوما من بعد اون فا فوار. ومن بعد elle est entourée par l'ADN. L'ADN presque 146 paires de bases وحديرها دو تور شغل دو تور على هادوك لي زيستون اللي راهم مستوين بهاد الشكل. ومن بعد هذيك لو دو تور لي دو تور ديال لاديان راح يشدهم ان اوتر هيستون 1 انتر نيكليوزومال. دونك il va يشد هذيك لاديان. on va voir tout de suite bien في ليماج واحد اخرى. دونك كيما كنتو تشوفوا في هاد ليماج عندنا ليستون H3 ليستون H4 ليستون H2B عندنا ليستون H2A. هادوما في 4 راح يكونوا فوا 2 دونك كل واحد راح يكون عنده زوج يعني زوج كامل منهم ils vont se يتسقموا بهاد لا بارتي. دونك عندنا لو H3 يقابلوا ال H4 ومن تحت كيف وال H2B يقابلوا ال H2A ومن تحت كيف. دونك هادوما يزيدوا يلصقوا ما بيناتهم ويكونوا لنا هاد الشكل داكوغ. دونك هاد الشكل هو اللي راح يجي كي راح يلصقوا بيان. هو يعني لا فورم تاعهم ماشي هكذا. دونك على بالنا باللي لي بروتين باسكو لي زيستون سي دي بروتين دونك راح يكونوا هكذا كي شغل هكذا لي شان بوليبيبسيديك. دونك هما يفون سي ريبارتي هكذا ويلصقوا كامل ويكونوا لنا هذا الشكل. ومن بعد عندنا لا دي ان يجي هكذا ويجوز من هنا. دونك هكذا كي يجي هدايا عندنا لا بروتين واحده اخرى قلنا هي اسمها H2 تكون انتر نيكليوزومال فوالا. هي راح نقولوا تجي هنايا سي H1. دونك هي اللي تشد هذاك لا دي ان. دوك نوري لكم ايماج تانيك بلو شابه اكثر. دونك لا فوالا شوفوا هاد ليماج انا ما يتبان لكم بيان. دونك عندنا لي زيستون هادوك 4 فوا 2 معناتها يكونوا كامل زوج. ومن بعد عندنا دو تور ديال لا دي ان وعندنا ليستون H1 اللي راكو تشوفوا فيه هنايا. دونك فوالا عندنا هاوليك لو H1 اللي راهو يشد لنا لي زادين. دونك فوالا هذا سي تاع نادين. دونك عندنا قلنا دو تور وقلنا 146 بير دو باز. فوالا هاي ليك لا فورم هذه شدوها هاديه باش تفهموا. الاخرى برك فهمتكم كيفاش يتلاصقوا باسكو كانوا لي كولور ديفيرون باش تعرفوا بيان. دونك بشي لازم تشوفوا عليها. شوفوا برك بلي يكونوا 8 وعندنا دو تور ديال لا دي ان. دونك ان تور على لي 4 التحتانيين وان تور على لي 4 الفوقانيين. فوالا نعاودو نقولوا الكور ديالنا اورولمون داديان بار لانتيراكسيون. دونك كيفاش تصرا هذيك لونغولمون ديال لادين كيفاش حتى لادين يدور على هذيك. دونك راح تصرا اون انتيراكسيون entre les histones et les histones et les histones entre l'ADN
دونك راح تصرى شغل تجاذب و تنافر في زوج على حساب وراح تصرى هذيك لونغولمون ديال l'ADN selon une configuration en poignée du main. Donc كما le poignet du main راح تصرى هذه l'enroulement ديال l'ADN. D'accord. ومن بعد قال لك هنايا درت لكم اون بيتيت رومارك اونتر دو نيوكليوزوم راح تكون كاين ADN دونك راح يكون قيس 54 بار دو باز. داكور. دونك نسي نفهمها لكم بلوس. دونك عندنا هاي ليك عندنا هذيك النيوكليوزوم عندنا دو. دونك هاد لا بارتي هي اللي فيها 45 بار دو باز. D'accord. D'accord. Donc les histones قلنا اللي جايين لداخل H3, H4, H2AB, H2B هما c'est des protéines basiques. D'accord, c'est des protéines basiques. ويكونوا plus conservés. Donc qui يكونوا في le centre حيكونوا plus conservés, composés de motifs. Donc c'est motif ماشي modif أنا غلطة. Motif histone fold. Donc هذا c'est un domaine. C'est un domaine في les histones. C'est un domaine في les histones. C'est un domaine اللي راح يعاون في la démigration sur باش يتلصقوا ليه هذوك لي دو بار دو قلنا يتلصقوا دو بار دو بعد يتلصقوا كامل. دونك هذيك لو دومين هو اللي حيعاونني في هذا. دونك هذاك لو دومين حيشد لنا تاع دو زيليس نو باردون 3 زيليس séparés par deux boucles. Donc qui raconte essayez de rectifier les fautes. D'accord, deux hélices séparées par deux boucles. Donc les deux hélices. Donc voilà, on a l'hélice l'oulani, on a hada l'hélice et je vais changer la couleur. On a hadou les boucles. Donc hadou les boucles. D'accord. هذيك c'est deux différents. Voilà. On parle que le N terminal de lysine et de l'arginine sont très basiques, cibles de modification. Donc le N terminal de la lysine ou l'arginine sont très basiques. Vu qu'on a cible de modification post-traduction. Donc la traduction, une modification. On va les voir inchallah في cours وحدهم. Et voilà. On بعد عندنا دوكا ليستون هذاك تاع internucléosoma اللي قلنا c'est le H1. Et très basique technique. Le rôle عنده l'espacement des unités nucléosomales. Donc يخلي شوية l'espace entre les nucléosomes ou la compaction de l'ADN. Donc voilà. Donc, assemblage de la chromatine, c'est l'organisation du nucléosome. Donc, je veux qu'il fasse la première des choses, on a des dimères. Donc, quand le comité est 2 par 2. D'accord, 2 par 2. Alors, je vais يتشكل الأولاني كامل راح يتشكلوا H3 H4 راح يتشكلوا كيف 2 يتلصقوا مع الاخر حيت ان تيترامير كما قلت لكم سي رباعي. تيترا سي رباعي. دونك راح يتشكلوا هما الاولانيين وراح يجوا فوق لادي راح يجوا فوق لادي. دونك عندنا لو تيترامير تاع H3 H4 يتشكل يجي فوق لادي ومن بعد يجوا لي ديمير. دونك هنايا باغي يجوا لي ديمير. عندك ديمير الاولاني يجي يتبلاصا يزيد لو ديمير دوزيام تاع H2A H2B. داكور. وهنايا يتشكل لنا لو نيكليوزوم. دونك لو نيكليوزوم يكون واجد. داكور. ومن بعد عندك لي زيستونس سون موديفيي. دونك لي زيستونس حصل لهم une petite modification. On a un exemple, c'est acétylation de histone 4. Donc, c'est un exemple. On va aller voir les modifications la fin de cours. Acétylation, c'est un acétyl ou la protéine histone 4. Voilà, c'est un exemple. Donc, on a la maturation.
سي يتشكلوا شحال من نيكليوزوم على ATP راح يدينا ان ريبارتيسيون مسقمه وهي نيكليو فيلام. D'accord, les histons sont désacetylés donc désacetylés donc راح ينحوا لهم هذيك لاسيتيل راح يتنحى لهم في لا فورم تاع النيكليو فيلامون. دونك كيما قلت لكم دوكا راح يكون في النيكليوزوم راح يديروا له الاسيتيل ومن بعد يولوا ينحوهم لهم. Quatrièmement, avec le système internucléosomal incorporé باش يديرنا لا روبليمون. دونك يجوا هذوك لي زيستون انترنيكليوزومال هما اللي يديرنا لا روبليمون ديال النيكليوفيلامون. دونك هما يكونوا كاينين ديجا راح يديروا لنا لو روبليمون دو نيكليوفيلامون. عندك سوا يديروه لا فورم ديال سولينويد دونك تجي ريغوليير وتجي كوم ان روسول ولا حيجي كوم ان زيغزاغ اللي يكون ايريغوليير ويجي بهاد لا فورم. دونك شفاو تاني كان رمخ دونك لو سيلينويد راح يكون ستة نيكليوزوم بار تور. دونك هذا دونك راح يكون بهاد لا فورم وبعد عندنا ان تور واحد. دونك ان تور واحد راح يكون فيه 6 نيكليوزوم. Voilà. Donc les variations des composants élémentaires pendant l'assemblage, la particule élémentaire a des variations dans l'ADN et dans les histones, soit présenter différentes modifications post-traditionnelles ou existantes, des formes variantes, modification post-traditionnelle des N-terminales des histones, modification épigénétique. Épigénétique تعني تصرا des modifications تصرا في l'ADN ما تصراش في لي زيستون ولا تصرا في l'ADN بلا ما تبدل لنا لا ستركتور ديال l'ADN. داكوغ تبدل لنا لا ستركتور شيميك برك بصح ماشي راح تاثر في لي جين ولا تهضر في لا ترادكسيون ديال لي بروتيين اكسيتيرا. دونك حتصرنا une différence dans structure et l'activité de la chromatine pendant la maturation des histones internucléosomales, des protéines chromatidiennes HMG. Donc HMG هما يدخلوا ce sont des domaines يدخلوا في les facteurs de transcription. Donc voilà les transcriptions et on a d'autres facteurs c'est lié à l'ADN, espacement de remplissement de nucléosomes. Donc هادوما كامل حصلهم اتحاد باش راهم في les variations ديال les variations. Voilà. Donc on va parler les facteurs d'assemblage. Donc on va reprendre les facteurs d'assemblage parce que j'ai pas filmé les deux parties le même jour. Mais bon, donc les facteurs qui agissent avec les histones. Donc les facteurs sont des protéines qui sont acides. Donc qui sont acides ou les histones les basiques. Donc il y a une interaction entre eux. وهما راح يعاونوا لا ميزون بلاس ديال لي زيستون. دونك هما يديبلاسيوهم لبلايصهم. داكور comme des charbons d'existants pour formation de la particule nucléosomale. Donc on va voir كيفاش les facteurs d'assemblage suivis d'un sous-population d'existants. Donc كل فاكتور يروح sous-population d'existants معينه خاصه به ويلصق فيها وهو اللي يديها البلاصه. Donc un exemple c'est le facteur CAF1. Donc c'est chromatine assemblée facteur 1. Donc هدايا يمشي مع C3 C4 acétyl. Donc كي نخدموا نخدموا les zistons 3 et 4 نخدموهم صارلهم دي modifications post traditionnelles من بين les modifications c'est acétylation. ومن بعداتي كندوهم يكونوا de façon في لي نوايو واجدين وكاع. دونك هما يروحوا على بالنا باللي ال H3 وال H4 يتلصقوا ما بيناتهم. دونك يجي هذاك لو فاكتور ويديهم l'ADN. Donc on va voir كيفاش. Je vais vous montrer une image bien كيفاش دايره. Donc ici عندنا هنايا هاوليك pardon je l'ai effacé mais bon bref. Donc عندنا la A4
CAF 1 c'est هذه اللي راهيك بالجون d'accord donc راهو هاملك les histones H3 et H4 صارت لهم acétylation donc هايلك هذه زعما c'est les groupements acétyl donc on va voir في la fin تاع le cours les modifications اللي صراو شنو تاع acétylation etc كيفاش تصرا دونك هنايا يجي لو KF1 يلصق ويروح يديهم ديريكت يبلاسيهم في لا دي ان داكور دونك فوالا ومن بعد هاتي كاين اون اوتر بروتين اللي ني با مونسيوني في لو كور تانيك تروح تحكم لي دو بار برك هادوما سي دو بار دو يخشفيتو في مقبيله في الكور درنا هكذا وهادوك يجو وحده بوحده داكور من بعد هما يبلاسيو ويروحوا donc voilà et ici on a une interaction entre le CF1 et le PCNA donc le PCNA c'est un régulateur de la réplication donc on va y mettre la régulateur de la réplication donc il dit de forme circulaire هاي اللي راهوك بالاورانج donc يتصرى la réplication donc هو يمشي كامل على l'ADN ويعاون l'ADN polymérase باش يثبت وباش هو يخدم الخدمه ديالو او ميم طون عندنا هذاك لو CAF1 وين يتبلاصا هو اون انتراكسيون اونتر هدايا كيما كتشوفوا بالصفر وهاوليك مع راهو لاصق فيه وهو حط هذاك وحده في هذاك لاديان نيو سانتيتيزي معناتها هذاك لاديان اللي خدمناه جديد راح يلصق فيه و يتكونوا لنا دي نيكليوزوم اللي يترا دي باش يكونوا لنا ان اوتر كروموزوم دونك فوالا هذه هي كيفاش تصرا هاد العبسه دونك جيسبر تكونوا فهمتوها هذا هاد الشيما بزاف انتيك دونك تفهموا به تري بيان دونك نكملوا عندك لي فاكتور دو ريمودلاج اي لي زونزيم موديفيكاتور تاع لي زيستون bonbon de la maturation affecter la chromatine changement conformationnel dans le nucléosome et des larges domaines aussi donc on va voir les deux types des facteurs on a les facteurs de remodelage de chromatine et on a les enzymes de modification post-traditionnelle donc des remodelages sont des multiprotéines donc il y a des protéines on modifie la structure nucléosomale grâce à l'énergie et il y a un espacement régulier des nucléosomes donc هما هادو les facteurs راح يعاونوا في l'espacement régulier des nucléosomes حيكونوا باش يكونوا مرتبين مليح l'espace entre nucléosome يكون la même entre كامل donc voilà هذا هو الدور تاع les facteurs de remodelage donc les facteurs de modification post-traditionnelle donc c'est des enzymes اللي يعملوا على les modifications post-traditionnelles donc وشنو هي البلاصه اللي يديروا فيها les modifications c'est un terminal donc un terminal et à l'extérieur de particularités nucléosome donc مش حيأثروا لنا على la particularité ديال لو nucléosome راح يأثروا على دونك هو ما ياثروش على لا فورم ديال البروتين مي حياثروا على لانتراكسيون ولا اون فا فوار واش يعاونوا راح يتبدلوا جينيرالمون كي اللي ديجا في الديبي تاع الكور اون دي ديجا كو لا كروماتين لورغانيزاسيون ديالها راح تتبدل على حسب لا فونكسيون اللي تكون فيها لا سيلول دونك اذا كان ديفيزيون اذا كان تسحقوا ريبليكاسيون تسحقوا تراديكسيون اكسيتيرا ترانسكريبسيون باردون اكسيتيرا On va donc un équilibre entre deux activités, on a donc deux enzymes, donc le HAT et le HDAC. Donc le HAT, c'est des histones acétyltransférases, donc transformation d'un acétyl l'histone, on va voir. Ou DAC, c'est des histones désacétylase, donc il y a l'acétyl. Donc voilà. Donc les modifications, je pense à là c'est des modifications des histones, c'est beaucoup mieux, c'est beaucoup mieux, voilà. Donc parce que les modifications épigénétiques, c'est les l'ADN
ودوكا هنايا حنهضروا على لي موديفيكاسيون les histones. Donc changement d'expression des gènes, donc méthylation, remodelage, code des histones, transmission, etc. Donc l'acétylation des histones. Donc cette la partie je préfère des schémas bien باش تفاو عليهم. Bon, on va commencer par l'acétylation. Donc ici عندنا nucléosome تاعنا normal. Donc les protéines c'est des chaînes polépeptidiques. D'accord? Donc عندنا etc. Donc هنايا راح يجي عندنا موليكول كاش موليكول اللي تكون فيها لا بارتي اللي تكون فيها ان غروبمون تاع اسيد. داكور. يجي هنايا l'enzyme acétyl transférase. Donc l'enzyme acétyl transférase يدي الجروبمون ديال لاسيتيل ويبلاصيه في بلاصه واحده اخرى. دونك يجي يبلاصيه في لي زيستون، واحد من لي زيستون هادوما. دونك ماشي واحد من لي زيستون، يعني كاع لي زيستون حيت راهم نديرو هاد لاسيتيلاسيون، مي بصح وين حيبلاصيه هدايا بلوز اكزاكتومون. دونك راح يشوف نقولوا باغ اكزومبل سي لا ليزين اي لارجينين. دونك راح يبلاصيه لهنا ولا لهنا، يعني في لي دو يعني باينه عندنا ان اسيتيل حيكون عندك زعما بلوزيور موليكول. داكوغ. راني نوريكم برك هكذا بلوز اون ديتاي. دونك هنايا واش راح يوري لنا هدايا. دونك عملنا بلي هادوما سي دي بروتيين بازيك، سي دي اسيد اميني بازيك. دونك كي نكوبيوهم نغلقوا في لاشين لاتيرال تاعهم باغ ان اسيتيل راح يوليو نوتر. دونك كي يوليو نوتر لانتراكسيون ديال لي زيستون مع لادين راح تنقص بزاف. دونك كي راح تنقص واش راح يولي عندي هنايا هادوك لي بروتيين وهذيك لاشين راح تبدا تنطلق شويه. دونك تبدا تنطلق هكا شويه، تتبعد بوغ واش من لا كوز اللي راح تصرالنا هكذا. راح تصرالنا كي تكون لا ترانسكريبسيون باش يقدر l'ARN polymérase يجوز plus facilement. D'accord? Donc voilà. كي la traduction راح تكمل واش راح يجينا un autre enzyme. حيكون عندنا un autre enzyme نقولوا enzyme 1 enzyme 2 اللي هو دونك هذا سي histone. قلناه ديجا histone دي acétylase. واش راح هاديه راح يحبس لا رياكسيون ديال راح يدير العكس تاع هدايا وينحي. دونك ينحي لي زاسيتيل اللي كانت هنا راح ينحيها. دونك فوالا ويعاود يولي لنا الحاله تاعو الاولانيه. دونك دوكا بور ليبيكويتيلاسيون. دونك واش راح نديرو؟ عندنا ماشي كامل لي بروتيين هيستون اللي حتصرا لهم، عندنا غير H3 H2A et H2B. مي وشنو هادي ولا واش راح نديرو ولا واش نصحى؟ دونك سي اون بروتيين اللي اسمها ايبيكويتين اللي راح نجيو نبلاصيوها في هذوك لي بروتيين اللي في لاشين بيبيديك، سورتو في لا ليزين ديال H2A. دونك هادي اشفاو عليها اون كا وي مدهنا. دونك باسكو كاين في الدياب عندك l'enzyme c'est donc l'enzyme inverse c'est ubiquitinase. donc شفاو هاد لي انزيم احفظهم على حسب لا رياكسيون اللي يديروها. نعاودو نولو الريزومي ديالنا. جيسبر تكونوا فهمتوا ابري كيفاش تصرا الحاله اكسيتيرا. اون فا فوار اون ديتاي ان شاء الله في لو كور تاع ليبيجينيتيك نزيد نفهمكم شويه اكثر. بون دوكا نروحو لا فوسفوريلاسيون دي زيستون. لا فوسفوريلاسيون شغل باينه حتصرا نديرو فوسفور نحيو فوسفور. دونك لا فوسفوريلاسيون سي نديرو باغ الكيناز والاخرى سي دي فوسفوريلاز. داكور. دونك عندنا بور لو H2A atteinte de structure de l'ADN. H3 c'est pour la mitose
Bon, H4, c'est pour la compaction de l'ADN des cellules germinales. Bon, la méthylation des histones, on va ajouter des groupements méthyl, les résidus, lysine ou l'arginine. Méthyl, c'est même concept qui m'a l'acétylation. نجيبو un méthyl مكاش molécule ونبلاصيوه يعني واحد ولا زوج ولا ثلاثة على حساب ونديروهم في les résidus pardon تاع la lysine ou l'arginine de H3 et H4. Bon, pour les enzymes كاين بزاف دونك انا محبش نكتبهم باسكو معناتها محتاجنا. Même les enzymes inverses sont pas à retenir. Donc les pathologies constitutionnelles, donc il sera un atteinte. Donc la régulation des gènes, ça sera des anomalies. Donc pour les anomalies, les syndromes, etc. مانيش حابه نخلط لكم دوكا كي نروحوا لي مالادي ان شاء الله راح نديرو لهم بلوز اون ديتالي. فوالا جيسبر نكون فدتكم يا لو كان شويه سيد كامل الطرق اللي نقدر عليهم اني نلحق لكم معلومه. اذا عندكم اي كيسيون ما تنساوش تخليوها في لي كومونتير اي ا بيانتو.